الرجيم. بسم الله الرحمن الرحيم. المعتل العيني. ويقال له الأجوب وذو الثلاثة أيضا، لكون ماضيه على ثلاثة أحرف. إذا أخبرت عن نفسك نحو قلت. ئىككىنچى پەسىل ئەمدى. مۇئتەل ئەيندۇر. يەنى ئەين ھەرپىئىللەت بولغان پېئىلدۇر. يەنى ئەيننىڭكى بارابىرىدە، پاۋ ئەين لامنىڭكى ئەيننىڭكى بارابىرىدە، ئەيننىڭ ئوتتۇرىدا مانا ھەرپىئىللەت بولۇپ كەلگەن نېمىدۇر، ئۇ پېئىلنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ. مانا ئالدىنقى دەرسىمىزدە سەھىھ، مىسال، ئۇنىڭدىن كېيىن مۇزائەپ دېگەنلەرنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ھازىر ئەمدى نېمىنىڭ ئۈستىدە توختىلىمىز ئەمدى؟ پاۋ ئەين لام بولغاندىن كېيىن ئەيننىڭكى بارابىرىدە مۇشۇنداق ھەرپىئىللەت كەلگەن بولسا، مانا مۇشۇ پېئىللارنى قانداق تۈرلەيمىز؟ مانا قانداق ياسايمىز؟ ئۇنىڭكى سىيغىلىرى قانداق قانداق چىقىدۇ؟ يەنى مازى، مۇزارى، ئەمىر، ئىسىم زامان، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل دېگەنلىدەك ۋە ئۇنىڭكى مەجھۇللىرىنى قانداق تۈرلەيمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز بۇ پەسىلدە دەيدۇ. ۋە دېيىلىدۇ، ئەيننىڭكى بارابىرىدە ھەرپىئىللەت بولغان پېئىلغا ئەجۋەب دېيىلىدۇ. مەسىلەن، كىتابلاردا بىز ئەجۋەب دەپ ئوقۇيمىز. ۋە زۇسسالاسە دەپ دېيىلىدۇ ھەم. ئۈچ ھەرپنىڭ ئىگىسى دېيىلىدۇ ھەم. نېمىشقا؟ شۇ ئەجۋەب پېئىلنىڭكى مازىسىنىڭ بولغانلىقى جەھەتتىن ئۈچ ھەرپكە قاچانكى سەن ئۆزەڭدىن خەۋەر بەرسەڭ. سەن ئۆزەڭدىن خەۋەر بېرىپ، مەن ئانى قىلدىم، مانى قىلدىم دېمەكچى بولساڭ، ئۇ چاغ نېمە دەيسەن، مەسىلەن، ئۈچ ھەرپلىك پېئىلدىن خەۋەر بېرىسەن. مەسىلەن، نېمە دەپ؟ قۇلتۇ. دېدىم. تۇلتۇ، ئۇزۇن بولدۇم. دۇمتۇ، داۋاملاشتىم. دەپ، ئۆزەڭدىن خەۋەر بەرگەن ۋاقتىمىزدا بۇ پېئىلنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ مانا ئۈچ ھەرپتىنچۇ ياسىلىدۇ. ئەمدى قالغان پېئىل ئۈچ ھەرپتى. مەسىلەن، زەرەبە، نەسەرە دېگەنلەردەك، ئۇ تۆت ھەرپ بولاتتى. ئۇنى قوشساق، ماۋۇ ئەمدى ئۈچ ھەرپ بولسا، ماۋۇ ئىككى ھەرپ، يەنى ئوتتۇرىدىكى ھەرپ چۈشۈپ كېتىدۇ، شۇنىڭ بىلەن ئۈچ ھەرپ بولۇپ قالدى. بىر نەرسە قوشۇپ تۇرۇپ ئۈچ ھەرپ بولۇپ قالغاندىن كېيىن، دېمەك، بۇنى نېمە دەپ ئاتايدىكەنمىز؟ ئۈچ ھەرپ پېئىل دەيدىكەنمىز. ئەمدى بىز ھەم يۇقىرىدا دېگەندەك، ھەر قانداق بىر پېئىل بولىدىكەن، ئۈچ ھەرپ بولىدۇ يا تۆت ھەرپ بولىدۇ دېگەنتۇق. ئەمدى ھازىر نېمىگە كەلدۇق ئەمدى؟ سۇلاسىي مۇجەررەت. ئەمدى سۇلاسىي مۇجەررەت بولغان ئەجۋەب پېئىل يۆتكىلىدۇ بۇنىڭكى ئەينى مازىدا ئېلىپقا. مەيلى بولسۇن، ئۇ ئەين ۋاۋى بولسۇن يا يايى بولسۇن. بۇ ئىككىسىنىڭ ھەرىكەتلىك بولغانلىقى جەھىتىدىن، بۇ ئىككىسىنىڭكى ئالدىدىكى ھەرپ زىبەر بولغانلىقى جەھىتىدىن ئۇنى نېمە قىلىۋاتىمىز؟ ئېلىپقىچۇ يۆتكەۋاتىمىز. مەيلى قايسى بابتىن، يەنى بۇ ئەجۋەبنىڭ يا، يا ۋاۋى بولسۇن، قايسى بابتىن بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەرپىئىللەتنى ئېلىپقىچۇ يۆتكەۋاتىمىز دەيدۇ. مەسىلەن، سانە ۋە بائەغا ئوخشىغان. مەسىلەن، سانە دېسەك، بۇ ئەجۋەب. چۈنكى بۇنىڭ ئەسلى نېمە؟ سەۋەنە. سەۋەنە بولغاندىن كېيىن، مانا بۇ سۇلاسىي مۇجەررەت بولدى. بۇنىڭكى ئەينى، مانا ۋەنى يۆتكەيمىز مازىدىكى سانەدە ئېلىپقا، سانە دەيمىز. مەيلى ئۇ ۋاۋى بولسۇن، مانا سانەدەك، ياكى يايى بولسۇن، بائەدەك. بائەنىڭ ئەسلى نېمە؟ بەيئە. چۈنكى دەيدۇ. ئەگەر تۇتاشسا، بۇ ئەجۋەبكە زېمىر مۇتەكەللىم، يا مۇخاتەب، ياكى جەمئىي مۇئەننەس غائىبە. ئۇ چاغنىڭ ئۆزىدە يۆتكىلىدۇ. پەئەلەنى شۇ پەئەلەنى ۋاۋىدىن بولغان، مەسىلەن، سانە، سەۋەنە، با، بەيئە بولدى. مانا بۇنى ۋاۋىدىن بولغان پەئەلەنى پەئۇلەگە يۆتكەيمىز. ۋە يايى بولغان، مانا يايى بولغان ئەجۋەب پېئىلنىڭكى ئۆزىنى بۇنىدىن يۆتكەيمىز پەئىلەگە. نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا يۆتكەيمىز. بۇ بىر كۈللىي قائىدە دەيدۇ. نېمىشقا؟ بۇ ئىككىسىگە ئۇقتۇرسۇن دەپ دەيدۇ. بىز ئەمدى بائە، سائە دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بۇنى زېمىر مۇتەكەللىمگە قوشماقچى ئىكەنمىز. مەسىلەن، ھازىر دېگەندەك، زېمىر مۇتەكەللىم، مەسىلەن، بىئتۇ، سۇنتۇ ياكى مۇخاتەب، بىئتە ياكى سۇنتە، بىئتە، بىئتۇما، بىئتۇم دەيلى. مۇخاتەبنىڭكى يا جەمئىي يا مۇپرەت ياكى مۇئەننەس بولسۇن، ھەممىسى ئام. ياكى جەمئىي مۇئەننەس غائىب بوپتۇ. جەمئىي مۇئەننەس غائىب بوپتۇكى، مەسىلەن، تەسۇنۇ. نېمە دەيمىز ئۇ چاغدا ئۇنىڭكى جەمئىيسى؟ تەسۇنۇ، تەسۇنانى، يەسۇننە. يەسۇننە. مانا مۇشۇنداق جەمئىيسى شۇ. مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە پەئەلە بولغان بولسا، مەسىلەن، بەيئە، سەۋەنە بولغان بولسا، پەئەلە بولدى يەنە. بۇنى پەئۇلەگە يۆتكەۋاتىمىز. شۇنداقمۇ ئەمدى پەئۇلەگە يۆتكەيمىز. پەئۇلەگە يۆتكەپ، مەسىلەن، بانىڭ ئەسلىسى بەيە بولسىمۇ، لېكىن بەيۇە دەيمىز. نېمىشقا؟ چۈنكى بىز زېمىر مۇتەكەللىمۇ، جەمئىي مۇئەننەسنىڭكى زېمىرىيۇ، مۇخاتەبنىڭكى نېمىسى قالغان ۋاقىت ئۆزىدە نېمە دەپ ئوقۇيمىز ئۇنى؟ زىبەر دەپ، پەش ئوقۇيمىز. مەسىلەن، سانەدە سۇنتۇ، سۇنتۇما، سۇنتۇم، سۇنتى، سۇنتۇما، سۇنتۇننە. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ ئەمدى. مانا بولمىسا ئۇ سۇنتۇنىڭ ئەسلىسى سەۋەنتۇ بولىدۇ. سەۋەنتۇ بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بۇنى قانداق قىلىپ سۇنتۇ قىلىمىز دېگەن گەپ چىقىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن سۇنتۇ دەپ ئۇنى دېيىشتىن بۇرۇن، تۈرلەشتىن بۇرۇن سەۋەنەنى سەۋۇنە دەيمىز. سەۋۇنە دېگەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋانىكى زىرىنى، پەشنى سات قىلىۋېرىمىز. ۋانى تاشلىۋاتىمىز، سۇنتە بولىدىغان گەپ. ناھايىتى ئاسان بۇنىڭ. ئەمدى يايى بولغان بولسا ئەجۋەب. ئەمدى ۋاۋى بولسىغۇ پەئۇلەگە يۆتكەيمىز. يايى بولغان بولسا ئۇنى پەئىلەگە يۆتكەيمىز. مەسىلەن، بائەدە نېمە دەيمىز ئەنە؟ بائەدە ئۇ بەيەئە بولسىمۇ ئۇنىڭكى زېمىر قوشقان ۋاقتىمىزدا، مۇتەكەللىم، مۇخاتەب، جەمئىي مۇئەننەس دېگەن ۋاقتىمىزدا نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇنى پەئىلەگە يۆتكەيمىز، بەيئە دەيمىز. يەنى بائە، بائا، بائۇ، بائەت، بائەتا. مانا بۇ يەردە ئوخشاش. ئەمما ئۇنىڭدىن كېيىن جەمئىي مۇئەننەس غايىب يەنى. بىئتە. بولمىسا بىئتە، بەيئەتە بولىدۇ ئەسلى. بەيئەتە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بەيئەتە بولغاندىن كېيىن يانىڭ ئالدى زىبەر بولغاندىن كېيىن ئۇ يانىڭ ئالدى زىبەر بولغاندىن كېيىن ئۇ يانى ئېلىپ قەلب قىلىش كېرەك. باتە ئىككى ساكىن. ئۇنى تاشلىۋاتىمىز، بەتە بولىدۇ. ئۇنىڭ بىتەدىن قەيەردە بۇ زىرنى نەدىن ئەكەلدىڭىز دېسە، مانا ھازىر ما ئادەمنىڭ دېگىنىدەك، بەئە، بائەنىڭكى ئۆزىنى بەيەئەنى بەييە قىلىمىز. مۇتەكەللىم زېمىر قوشقان ۋاقتىمىزدا. شۇڭا بىئنە، بىئتە، بىئتۇما، بىئتۇم، بىئتى، بىئتۇما، بىئتۇم مۇشۇنداق شۇ دەيمىز دەيدۇ. ۋە ئۆزگەرمەيدۇ پەئۇلە ۋە پەئىلە بابىغا كەلگەن ئەجۋەب ياكى ۋاۋ يايى بولغان بولسا، بۇنى ئۆزگەرتكۈچە بولمايدۇ. زېمىر قوشساق، ئۇ چاغدا مۇئەننەس غائىب يا مۇخاتەب يا مۇتەكەللىم كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى ئۆزىنى پەئۇلە، پەئۇلە بويىچە، پەئىلە، پەئۇلە بويىچە تۈرلەپ چۈشۈپ كېتىمىز. قاچانكى بولسا ئۇ ئىككىسى ئەسلى بولسا دەيدۇ. ۋە يۆتكىلىدۇ زەممىنى ۋە كەسرىنى پاغا. مانا بۇ قائىدە شۇ ئايەتتىن يۆتكىدۇق يا ئەمدى. ئەمدى، ئاۋۇ سەۋەمتە بولدى يا سۇمتە دېگەندە، ئۇ چاغدا كەسرىنى پەشكە يۆتكەيمىز، سۇمتە بولىدۇ پاغا. ۋە ھەزىپ قىلىنىدۇ ئەينى. ئەينى. سۇمتە بولۇپ ئىككى ساكىن جەلپ قىلغان ئۇنى ئەينى تاشلىۋاتىمىز. نېمىشقا؟ ئىككى ساكىن ئۇچقۇچۇپ قالغان. بىرسى سەۋەمتە دېگەن ۋادىكى ساكىن، يەنە بىرسى مىم ساكىن، ئىككى ساكىن جەلپ قىلغان، بۇ ئۇچقۇچۇپ قالدى، بۇ بولمايدۇ دەپ، ۋانى تاشلىۋاتىپ سۇمتە بولىدۇ. مەسىلەن، يانى تاشلىۋاتىپ بىئتە بولىدۇ. شۇڭا تۈگەيدۇ. دەيسەن، نېمە دەيسەن؟ تۈر دېسەڭ. سانە، سانا، سانۇ، سانەت، سانەتا. سۇننە، سۇنتە، سۇنتۇما، سۇنتۇم، سۇنتى، سۇنتۇما، سۇنتۇنە، سۇنتۇ، سۇننا. مانا مۇشۇنداق دەيسەن. ۋە دەيسەن ئەجۋەب يايىدىن. بائە، بائا، بائۇ، بائەت، بائەتا، بىئنە. بىئتە، بىئتۇما، بىئتۇم، بىئتى، بىئتۇما، بىئتۇننە، بىئتۇ، بىئنا دەيسەن. ئەمدى خوش، بۇ ئەجۋەب بولغان پېئىلنىڭكى نېمىسى تۈگىدى ھازىر؟ ئەجۋەب بولغان پېئىلنىڭ ۋا يانىڭكى مەلۇم بولغىنى. بۇنى قانداق تۈرلەيمىز، قانداق دەيمىز، بۇ تۈگىدى. ئەمدى ما يەردە دەيدۇ. ئەمدى قاچانكى قۇرساڭ سەن شۇ ئەجۋەب بولغان پېئىلنى مەپئۇل ئۈچۈن قۇرۇپسەن. لىل مەپئۇلى. يەنى مەجھۇل قىلماقچى ئىكەنسەن. شۇنداق مەن مەجھۇل. ئۇ چاغ قانداق قىلىسەن؟ ئۇ چاغ زىر قىلسا پانى ھەممىسىدە. مەسىلەن، بائە، سانە، مەن ۋاۋى بولسۇن، يايى بولسۇن، ھەممىسىدە پانىڭ باراۋەر كەلگەننىڭ ئۆزىنى زىر قىلىمىز. شۇنداق مەندى ئەسلىدە ئۇ ھېلىقى مەپئۇل، مەجھۇلنىڭكى نېمىسى؟ مەجھۇلنىڭكى قېلىپى پۇئىلەت. ئۇنى ئەسلىدە بانى مەجھۇل قىلماقچى بۇييە بولىدۇ. سانەنى ئۈچۈن سۇۋىيە، سۇۋىنە بولىدۇ. ئەسلى بۇ يەردە ئۇنداق قىلماي دەيدۇ ما ئادەم. پانى زىر قىلىمىز. چۈنكى ئالدىدىكى زىرنى پاغا يانتاپ ئەكېلىمىز دەيدۇ. پانى زىر قىلسەن ھەممىسى دەيسەن، نېمە دەيسەن؟ سىنە دەيسەن. ئەسلىسى نېمە؟ سۇۋىنە. سىنە دەيسەن. سىنە ساقلاندى. سىنا ساقلاندى ئۇ ئىككى ئەر كىشى. سىنۇ ساقلاندى ئۇ ئەر كىشىلەر بولىدۇ. سىنۇ، سىناتا، نېمە دەيمىز ئاندىن؟ سىنا، سىنا، سىنۇ، سىنەت، سىنەتا، سىننە. سىنتە، سىنتۇما، سىنتۇم دەپچۇ شۇنداق دەيمىز. ئەمدى بۇ سىنەنىڭكى ئىلالى مۇنداق بولىدۇ. يەنى ئىلال دېگەن گەپ، يەنى ھەرپ ئىللەت باركەن، بۇنى باشقا يەرگە ئۆزگەرتتۇق دېگەن گەپ. بۇنىڭكى ئەمدى سۇۋىنەنى سىنە قىلىشنىڭكى ئىلالى، يەنى شەكلى قانداق دېسەڭ، بۇ نەقىل بىلەن بولىدۇ. نەقىل دەپ كەلسە ھەرپنى يۆتكەيمىز. مەسىلەن، سا سۇۋىنە بولغاندىن كېيىن باشتا نېمىنى، ھەرىكەتنى ئەمەس، ھەرىكەتنى يۆتكەيمىز. سۇۋىنەدە ۋانىڭكى ئۆزى زىرنى ئۇنى پاغا يۆتكەيمىز. سىۋىنا بولىدۇ. ۋە نېمە بىلەن بولىدۇ؟ قەلب بىلەن بولىدۇ. قەلب دېگەن بىر ھەرپنى يەنە بىر ھەرپكە يۆتكەن قەلب دەيدۇ. ئايەت ۋانىڭكى ئۆزى ياغا يۆتكەۋاتىمىز. نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ سىنە بولىدۇ. ۋە بىئە، بىئەنىڭ ئىلالى پەقەت نەقىل بىلەن بولىدۇ. ئۇ يەردە قەلب يوق. ئۇ چاغدا ئۆزىدە ئۇنىڭكى قەلب يوقكى، بىر ھەرپنى ئېلىپ كەتكەن ياكى ئا ھەرپكە، ما ھەرپكە يۆتكەيدىغان ئىش يوق. ئۇ پەقەت قەلبكە ئۇنىڭكى ھەرىكىتىنى، مەسىلەن، بۇييە بولغاندىكىن، بۇييەنىڭكى يانىكى زىرنى باغا يۆتكەپ قويساق بولدى، ئىش تۈگىدى. بىئە بولىدۇ. خوش، ئۇنداق بولغاندىكىن، ھازىر ئەمدى ئەجۋەب، ۋاۋى ۋە يا ئىلانىكى مەلۇم ۋە مەجھۇل بولغان پېئىللار نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى نېمە كەلدى؟ مۇزارىغا. ۋە مۇزارىدا دەيسەن، ياسۇنۇ، يەبىئۇ دەيسەن. شۇنداقمۇ ئەمدى؟ ياسۇنۇ، يەبىئۇ دەيسەن. ياسۇنۇنىڭكى ئەسلى نېمە؟ يەسۋۇنۇ، يەپئۇلۇ ۋەزنىگە چۈشىدۇ. يەبىئۇنىڭ ئەسلى نېمە؟ يەبىئۇ. ئەمدى بۇ ئىككىسىنىڭكى ئىلالى نەقىل بىلەن بولىدۇ. مەسىلەن، ئۇنىڭ ھەرىكىتىنى يۆتكەپ قويساق بولىدۇ. مەسىلەن، يەسۇنۇ دېسەك، بۇنىڭ ئەسلى يەسۇنۇ بولغاندىكىن، ۋانىڭكى پەشنى نۇنغا يۆتكەپ قويساق، يەسۇنۇ بولىدۇ يەنى. يەبىئۇدا، يەبىئۇ بولغاندىكىن، يانىڭكى ھەرىكىتىنى باغا يۆتكەپ قويساق، يەبىئۇ بولدى، تۈگىدى. بۇ يەردە نېمە بىلەن بولدى؟ يەنى نەقىل بىلەن بولدى. ۋە يەخاپۇ ۋە يەھابۇ دېگەن ئوخشىغان. بۇ ئىككىسىكى ئىلالى نەقىل ۋە قەلب بىلەندۇر. ئەمدى نەقىل قەلب بىلەن قانداق بولىدۇ؟ يەخاپۇنىڭ ئەسلى نېمە؟ يەخۋەپۇ. يەخۋەپۇ بولغاندىكىن نەقىل بىلەن يۆتكەيمىزكى، ئۇنىڭكى ھەرىكىتىنى يەخۋەپۇ دېگەندىكىن، ۋانىڭ ھەرىكىتى قاپقا يۆتكەن يەخەۋپۇ بولىدۇ. ئۇنىڭدىكى قەلب قىلىمىزكى، ۋانى ئېلىپ قەلب قىلىمىز. نېمە دەپ؟ يەخاپۇ. يەھۋەبۇ، يەھابۇ دەپ مۇشۇنداقچۇ قىلىمىز دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن مۇزارى مەلۇم. شۇنداق مەن مۇزارى مەلۇمنىڭكى قانداق تۈرلەيدىغانلىقىمىز ئۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ھازىر نېمە كەلدى؟ مەجھۇل كەلدى. ۋە مەبنى مەجھۇل ئۈچۈن، مەپئۇل ئۈچۈن بولغان، قۇرۇلغان، يەنى ئەجۋەب پېئىللارنىڭكى ئىلالى ھەممىسى، مەيلى ۋاۋى بولسۇن، مەيلى ياۋى بولسۇن، نەقىل ۋە قەلب بىلەن بولىدۇ. ئىككى خىل ئىش كېتىدۇ. مەسىلەن، يۇسابۇ، يۇبائۇ. مانا يۇسابۇ دېسەك ئەسلى نېمە؟ يۇسۋەبۇ. يۇسۋەبۇ بولغاندىكىن ۋانىڭ ھەرىكىتىنى ساتقا بېرىمىز. ئايەردە ۋا ساكىن، ئۇنىڭ ئالدى ھەرىكەتلىك دەپ، ئۇنى ئېلىپ قالىپ يۇسانۇ بولىدۇ يەنى. يۇبامۇچۇ شۇ. ئىككى ئىش كەتتى. ۋە يۇخاپۇ ۋە يۇھابۇ ئوخشاش. مەيلى ئەجۋەب ۋاۋى بولسۇن، مەيلى يايى بولسۇن، ھەممىسى ئوخشاش. شۇنىڭ بىلەن ھازىر بۇ بابتا، بۇ يەرگە كەلگۈچىلىك، مانا ئەجۋەب مازى بولسۇن، مەلۇم بولسۇن، مەجھۇل بولسۇن ياكى ئەجۋەب مۇزارى مەلۇم مەجھۇل بولسۇن، ئۇنى قانداق تۈرلەپ، قانداق دەيدىغانلىقىمىز، ئۇ قانۇن نېمە ئۈچۈن مۇنداق بولغانلىقى دېگەن گەپ نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. شۇنداقمۇ؟ تۈگىدى. ھازىر ئەمدى يەنە بىر گەپ بار. شۇ ئەجۋەب توغرىدا. ۋە كىرىدۇ جەزم ئوقۇغۇچى پېئىل مۇزارى. نېمىگە؟ ئەجۋەبكە. پېئىل مۇزارى ئەجۋەبكە، يەنى يۇقىرىغا بىر ئاخىرىنى جەزم ساكىن قىلىپ ئوقۇتقان بىر ئامىل كىرىدۇ. شۇنىڭ بىلەن ئەين چۈشۈپ كېتىدۇ. قاچانكى ساكىن بولسا، ئۇ ئەيننىڭكى كېيىنكى ھەرپ نېمە بولسا، ساكىن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەينچۇ چۈشۈپ كېتىدۇ. ۋە چۈشۈپ تۇرىدۇ ئەين. قاچانكى ئەيننىڭكى كەينىدىكى ھەرپ ھەرىكەتلىك بولسا، ئۇ چاغ چۈشۈپ تۇرىدۇ. مەسىلەن، لەم يەسۇن. لەم يەسۇنا. لەم يەسۇنۇ. لەم تەسۇن. لەم تەسۇنا. لەم يەسۇننە. لەم تەسۇن. لەم تەسۇنا. لەم تەسۇنۇ. لەم تەسۇنى. لەم تەسۇنا. لەم تەسۇننە. لەم ئەسۇن. لەم نەسۇن دېدۇق. مانا مۇشۇ يەردە ئەسلى يەسۇنۇ، يەسۇنۇ مۇتا، يەسۇنۇنىڭكى ئالدىغا لەمنى كىرگۈزدۇق. ئۇ چاغدا نېمە بولدى؟ لەم دېگەن پېئىل مۇزارى ساكىن قىلىدۇ. ساكىن قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى. ئاخىرقى ھەرپ نېمىتى؟ نۇن. نۇننىڭكى ئالدى نېمىتى؟ ۋا. مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزى نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەين چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. ساكىن بولسا. لەم يەسۇن دېگەندىن كېيىن، ئۇ چاغ يەسۇنۇ بولغاندىن كېيىن، نۇننى ساكىن قىلغاندىن كېيىن، ئىككى ساكىن بىر يەردە كېلىپ قالدى دەپ، ئۇ چاغدا ۋانى چۈشۈرۈۋاتىمۇ لەم يەسۇن بولىدۇ. ھە، مانا لەم يەسۇندىكى ئىش ھەممىسى شۇ. ئەمدى بۇ يەردە ئۇ ۋا ئەيندىن كېيىنكى ھەرپ مانا شۇ تۇردى، چۈشۈپ كەتمەيدىغان ھەرىكەتكە بولسا دېدى. مەسىلەن، لەم يەسۇن، لەم يەسۇندا مۇپرەت بولغان ۋاقتىدا نۇننىڭكى ئۆزى ساكىن بولدى. شۇ ئايەت ۋا كېتىپ قالدى. ئەمدى لەم يەسۇنا دېگەن ۋاقتىمىزدا چۈشۈپ كەتكەن ۋانىڭ ئۆزى، مۇپرەتكە چۈشۈپ كەتكەن ۋانىڭ ئۆزى يېنىپ كەلدى. نېمىشقا؟ چۈنكى ۋادىن كېيىن كەلگەن نۇن نېمە؟ ھەرىكەتلىك بولدى. لەم يەسۇنە بولدى. ئۇ چاغدا ئىككى ساكىن جەمئىي كەلگەن گەپ يوق. شۇنىڭ بىلەن ئۇ مۇشتاقچۇ نېمە قىلىدۇ؟ ئوقۇلىدۇ. بۇ بىر نېمە؟ ئۇ قائىدە. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر. يەنى لەم يەسۇنغا ئوخشاشتۇر. لەم يەبى، لەم يەخەپ. لەم مۇشۇنىڭغا ئوخشاش نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ يەسۇنغا ئوخشاش تۈرلەيمىز. ھېچقانداق پەرق قىلمايدۇ بۇ تەرەپتە دەيدۇ. قىياس قىلغىن سەن شۇ لەم يەسۇنغا ئەمرنى. ئەمدى بىز ھازىر مازىنىڭكى، مۇزارىنىڭكى نېمە؟ جەزم قىلغۇچى ئامىل كىرسە ئۇ قانداق بولىدۇ، ئۇنى تۈگەتتۇق. ئەمدى قىياس قىلغىن سەن بۇنىڭغا، يەنى لەم يەسۇن دېگەن ئاشۇ پېئىلى جەھەت پېئىلغا ئەمرنى، سانانىڭكى ئەمرىسىنى ئاشۇ قىياس قىلىپ چىقارساڭ بولدى. مەسىلەن، سۇننى. سۇننى نېمىدىن ئالىمىز؟ تەسۇنۇدىن. تەسۇننى ئالغاندىن كېيىن، يەنى ئەمرنىڭ ھەر قانداق ۋاقتىمىزدا ئاخىرى ساكىن بولىدۇ. ئۇ نۇننى ساكىن قىلغاندىن كېيىن تەسۇندا نېمە بولىدۇ؟ تەسۇن بولىدۇ. ئىككى ساكىن جەمئىي قىلغان ۋانى تاشلىۋاتىمىز. تەسۇن بولىدۇ. ئاندىن كېيىن تانى تاشلىۋاتىمىز، چۈنكى تانىڭكى ئاخىرقى ھەرپ ھەرىكەتلىك. ئۇ يەردە بىر ھەرپ، بىر ھەمزىنى ئەكېلىشكە ئېھتىياج يوق. ئۇنداق بولغان سۇن دەپ تۈگىتىمىز. بۇ ناھايىتى ئاسان. مەسىلەن، سۇن، سۇنا، سۇنۇ، سۇنى، سۇنا، سۇننە. ئەمدى نۇنى تەكىت بىلەن، شۇنداقمۇ ئەمدى؟ نۇنى تەكىتنى ئەكىرسەك بۇ قانداق بولىدۇ؟ بۇنىڭغا كەلدۇق. ئەمدى نۇنى تەكىت بىلەن دەيسەن، نېمە دەيسەن؟ مەن يۇقىرىدا دېگەنتۇق، پېئىل مۇزارىغا تەكىتنىڭكى نۇنى كىرىدۇ دەپ. شۇنداقمۇ ئەمدى؟ كىرىدۇ دېگەن ۋاقتىمىزدا پېئىل مۇزارىنىڭكى ئاخىرى قانداق ئوقۇلىدۇ؟ مۇپرەت بولغان ۋاقتىدا ئۇ نۇننىڭكى ئالدى زىبەر ئوقۇلىدۇ. مەسىلەن، ئىزرىبەننە. جەمئىي بولغان ۋاقىتتا پەش ئوقۇلىدۇ، ئىزرىبۇننە. مۇئەننەس ۋاھىدە مۇخاتەپ بولغان ۋاقىتتا زىر ئوقۇلىدۇ. نېمە دەپ؟ ئىزرىبىن. جەمئىي بولغان ۋاقىت ئۆزىدە جەمئىينىڭ نۇنىدىن كېيىن تەكىتنىڭ نۇنى ئارا بىر ئېلىپنى كىرگۈزىمىز. كىرگۈزىمىز. نېمە دەپ؟ ئىزرىبناننى. مەسىلەن، سۇناننى دەيمىز. مانا بۇ. سۇنەننە، سۇناننى تەسنىيە بولدى يەنە. سۇنۇننە. ئۇنسۇرۇننە دېگەندەك. سۇنىننە، ئىزرىبىننە دەيتتۇق. سۇناننى، سۇناننى. سۇننا بولاتتى بۇنىڭ جەمئىيسى. سۇنناننى. مانىدا سۇناننى دەيمىز تەسنىيەدە. سۇناننى. سۇناننى بولىدۇ، تاش يوق. مانىدا ئەمدى سۇننا بولاتتى، ھېلىقى جەمئىيسى مۇئەننەس. سۇن، بۇ يەردە سۇننان دەپ، ما ئىلمى ئالدى بىر تاش دېدى. ئۇنىڭ ئاخىرى بىر تاش دېدى. سۇنناننى. بولىدۇ. ئەمدى بىئا، بىئا، بىئۇ. بىئا، بىئانى. خەپ، خاپا، خاپۇ، خاپى، خاپا، خىپنى. تەكىت بىلەن دەيسەن، نېمە دەيسەن؟ بىئەننە، خافەننە، سۇنەننە ئوخشاش. خەپىپىدە سۇنەن، بىئەن ۋە خافەن دېسە، نۇنى خەپىپە، تەكىتنىڭ نۇنى خەپىپىسى نېمە قىلمايدۇ؟ مانا بۇ ھېلىقى نېمىگە كىرمەيدۇ؟ تەسنىيەگە كىرمەيدۇ. جەمئىيگىچۇ مۇئەننەس غائىبات ۋە مۇخاتەباتقىچۇ كىرمەيدۇ دېگەنتۇق. ئۇنىڭ شۇ كىرمىدى ئەنە. ئۇنىڭ پەقەت مۇپرەتكە كىرىدۇ. شۇنىڭكى نېمىسى دەۋاتىدۇ ئەنە. ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇنەننە جەمئىگە كىرىدۇ، بىئەننە، خافەننە. ئەمدى خوش، يۇقىرىدا ئەجۋەبنىڭكى سۇلاسى مۇجەررەت مازى مەلۇم، ئۇنىڭدىن باشقا مەجھۇل، ئۇنىڭدىن باشقا ئەمىر نېمە قىلدى؟ تۈگىدى. ئۇنىڭدىن باشقا پېئىل مۇزارىنىڭ بېشىغا جەھەتنىڭكى ھەرپى كىرسە قانداق ئوقۇلىدۇ؟ مانا ئەمىر قانداق ئوقۇلىدۇ؟ ئۇ تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن نۇنى تەكىت كىرسە، بۇ ئەجۋەب بولغان مۇزارىنىڭ ئۆزىگە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق ئوقۇلىدۇ؟ ئۇنى نېمە قىلدۇق ئۇنى؟ ھازىر بىلىپ بولدۇق. بىلىپ بولغاندىن كېيىن ھازىر سۇلاسى مۇجەررەتكە ئائىت بولغان پېئىلنىڭكى قانداق قىلىشىمىز تۈگىگەندىن كېيىن ھازىر نېمە كەلدۇق؟ سۇلاسى مەزىد. يەنى ئۈچ ھەرپلىك. ئەسلى ئۈچ ھەرپلىك بىر ھەرپ بىر سەۋەبتىن جەھەتتىن ئوشۇپ قالدى دەيمىز. يەنى تۆت ھەرپلىك بىر دېگەن گەپ. يەنى بۇ سۇلاسى مەزىد ئۇ قانداق بولىدۇ؟ يەنى سۇلاسى مەزىد ئەجۋەب بولۇپ قالغان بولسا، بۇ قانداق تۈرلەيمىز؟ مۇشۇندىن كەلدۇق. ئەمدى سۇلاسى مەزىدنىڭكى ئېلان قىلىنمايدۇ، بۇنىڭدىن پەقەت تۆت بىنانى. ئەمدى سۇلاسى مەزىدتە، شۇنداقمۇ سۇلاسى مەزىد دەپ، ئاشۇ ئەكرەمەدىن باشلاپ، ئاخىرىغىچە 10 نەچچە نېمە بار؟ باب بار. شۇنداقمۇ 10 نەچچە، 10دەك ئەتراپىدا. مەسىلەن، قاۋۇ، ئەكرەمە يۇكرىمۇ، پەئەلە يۇپائىلۇ، پائەلە يۇپائىلۇ، تەپەئەلە يەتەپەئەلۇ، ئىنپەئەلە يەنپەئىلۇ، ئىستەپئەلە يەستەپئىلۇ. مەسىلەن، ئىپئەللە يەپئەللۇ، ئىپئاللە يەپئەللۇ، ئىپئەۋۋەلە يەپئەۋۋىلۇ. ئىپئەلەللە يەپئەلىللۇ. دېگەنىدەك، مانا مۇشۇنداق سۇلاسى مەزىدنىڭكى بابلىرى، يەنى پېئىللارنىڭكى كىرىدىغان، بۇ كىرىدىغان نېمىلىرى 10 ئىكەن. شۇنداقمۇ ئەمدى؟ 10 بولغاندىكىن، 10نىڭ ئىچىدىكى پەقەت سۇلاسى مەزىدنىڭكى ئۆزىدىن تۆت دانە بابقا چۈشكەن ئەجۋەب بولغان پېئىللارنى ئىلال قىلىشقا بولىدۇ. قالغان ئۈچۈن ھېچقانداق ئىلال چوق قىلمايمىز دەيدۇ. ئۇ تۆت باب قاۋۇ؟ ئەجابە يۇجىبۇ. بۇ ئەكرەمە يۇكرىمۇ بابىدىن، ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن. ئىجابەتەن. ئىستەقامە يەستەقىمۇ، ئىستەپئەلە يەستەپئىلۇ بابىدىن. نېمە؟ ئىنقادە يەنقادۇ، ئىنپەئەلە يەنپەئىلۇ بابىدىن. ۋە ئىختارە، ئىنقادە يەنقادۇ، ئىنقىيادەن. ۋە ئىپتەئەلە يەپتەئىلۇ بابىدىن ئىختارە يەختارۇ، ئىختىيارەن. مانا مۇشۇ تۆت بابنىڭكى ئەجۋەب بولغان بولسا، مۇشۇ 10 بابنىڭكى ئىچىدىن مۇشۇ تۆت بابقا چۈشكەن پېئىلنىڭكى ئۆزىنى ئىلال قىلىمىز. قالغاننىچۇ؟ قالغان بارسا پەئەلە. شۇنداقمۇ ئەمدى؟ پائەلە، تاپائەلە، ئىپئاللە، ئىپئەللە دېگەن بۇنداق بابنىڭكى ئۆزىنى بىز بۇنى نېمە قىلمايدىكەنمىز، ئۇنى ئىلال قىلمايدىكەنمىز. ئۇنىچۇ ئىلالچۇ قىلمايدىكەنمىز. ئەمدى مانا ئەجابە دېسەك، بۇنى ئىلال قىلىپ باقىلى. ئەجابەنىڭ ئۆزىنى قانداق قىلىمىز؟ ئەجابەنىڭكى ئەسلى نېمە؟ ئەجۋەبە. ئەجۋەبە بولغاندىكىن بۇنىڭدا نەقىل ۋە قەلب. نەقىل دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭ ھەرىكىتى بولغان ئەجۋەبەنىڭ ۋانىڭ ھەرىكىتى جىغا بېرىمىز. ئەجەۋبە بولىدۇ. ئەجەۋبە بولغاندا ۋانىڭكى ئۆزى ساكىن، ئالدى ھەرىكەتكە ئېلىپ قەلبىمىز نېمە بولىدۇ؟ ئەجابە بولىدۇ. يۇجىبۇدا پەقەت نېمە بولىدۇ؟ ئۇ نەقىل بولىدۇ. قەلب يوق. ئۇ يۇجىبۇنىڭ ئەسلى نېمە؟ يۇجۋىبۇ. يۇجۋىبۇ بولغاندىكىن، ھە، ئۇمۇ نەقىل بولىدىكەن، ئۇمۇ قەلب بولىدىكەن. يۇجۋىبۇ بولغاندىكىن، ئۇ چاغدا زىرنى جىنغا بېرىمىز، يۇجىۋبۇ بولىدۇ. مانا زىرغا يا مۇناسىپ دەپ، ۋانى ياغا يۆتكىۋاتىمىز، قەلب قىلىۋاتىمىز، شۇڭا يۇجىبۇ بولىدۇ. بۇ بۇنداق بولىدۇ. مانا ئىستەقامە شۇنىڭغا ئوخشايدۇ. ئاندىن كېيىن ئىنقادە، يەنقادۇ مۇمۇ ئوخشاش، ئىختارە، يەختارۇ شۇنىڭغا ئوخشاش. ئىختارەنىڭ ئەسلى نېمە؟ ئىختەييەرە، يەختەييىرۇ. بۇ بولىدۇ. ھە، بۇ مەلۇم قىلساڭ بۇ ئىش مۇشتاقچۇ بولدى ئەمدى. ئەمدى بۇنىڭكى ئۆزىنى قاچانكى سەن مەجھۇل ئۈچۈن قۇرساڭ، يەنى سۇلاسى مۇجەررەتنىڭكى ئۆزىنى، مانا سۇلاسى مەزىد قۇرساق ئۇ تۈگىدى، سۇلاسى مەزىدنىڭكى ئۆزى تۆت باب قىلدى مەلۇم. ئەمدى بۇنى مەجھۇل ئۈچۈن قۇرماقچى ئىكەنمىز. مەجھۇل ئۈچۈن ياساپتىمىز. ياساق قانداق قىلىمىز دېسەڭ، دەيسەن، نېمە دەيسەن؟ قاچانكى قۇرساڭ سەن شۇ ئەجۋەب، سۇلاسى مەزىد بولغان پېئىللارنى مەجھۇل ئۈچۈن قۇرساڭ. دەيسەن، نېمە دەيسەن؟ ئۇجىبە، يۇجابۇ دەيسەن. ئۇجىبە دېگەن نېمە ئەسلىسى؟ ئۇجۋىبە. ئۇپئىلە ۋەزنى بەرگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇجۋىبە بولغاندىن كېيىن ھەم قەلب ھەم نەقىل بولىدۇ. نەقىل دېگەن ئۇجۋەبەنىڭكى ۋانىڭكى زىرنى جىنغا يۆتكىدۇق، ئۇجىۋبە بولدى. ئۇ چاغدا بىزلەر يانى، ۋانى يا قەلب قىلىمىز، نېمە بولىدۇ؟ ئۇجىبە بولىدۇ. ئۇجىبە بولىدۇ. يۇجابۇ. ئۇجىبە يۇجابۇ. ئەسلى يۇجۋەبۇ. بۇمۇ ئوخشاش. ئۇستۇقىمە يۇستەقامۇ. ئۇنقىدە يۇنقادۇ. ۋە ئۇختىرە يۇختارۇ دەيمىز. ۋە ئەمىر بۇلاردىن، ئەمدى بۇ سۇلاسىي مەزىدلەردىن بولغان ئەمىر نېمە چىقىدۇ؟ ئەجىب. چۈنكى ئەجىبنى نېمىدىن ئالىمىز؟ تۇجىبۇدىن ئالىمىز. تۇجىبۇدىن ئالغاندىن كېيىن ئۇنىڭ ئاخىرى ساكىن قىلىمىز. ئىككى ساكىن جەمئىي كەلدى دەپ، يانى تاشلىۋاتىمىز، تۇجىب بولىدۇ. تۇجىب بولغاندىن كېيىن ھەر مۇزارىدىن يەنە قارايمىز، ھەر مۇزارىدىن يەنە ھەرىكەت نېمە بولىدۇ؟ تۇجىبۇ. تا بولدى، ھەرىكەتلىك بولغاندىن كېيىن ئۇ تانى تاشلىۋاتىمىز، نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا نېمە، ئەپئەلە يۇپئىلۇ بابىدا بولغان ئۇنى ئەنى ئەكىرىمىز، ھەمزە مۇنقەتىنى، ھەمزە قەتئىنى ئەجىب بولىدۇ. مانا ئەجىب، ئەجىبا، ئىستەقىم مانا. ئىستەقىم، ئىستەقىما، ئىستەقىمۇ دەيمىز. بۇ. مانا، ئىستەقىم، ئىستەقىما. ۋە ئىنقىد. شۇنداقمۇ ئىنقىد؟ ئىنقادەدىن كېلىدۇ. ئىنقادە، يەنقادۇ. تەنقادۇنى ئالىمىز. تەنقادۇدىن ئالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيمىز؟ ئىنقىد دەيمىز. چۈنكى ئىنقىدنىڭ ئۆزى تەنقادۇدىن ئالغاندىن كېيىن ئۇ ئاخىرى ساكىن قىلىمىز. ئۇ يەردە ئىككى ساكىن جەمئىي كەلدى، يانى تاشلاپ تەنقەد. تەنقەد بولىدۇ. تەنقەد بولغاندىن كېيىن ئۇنىڭ بېشىغا تانى تاشلاۋاتىمىز، ساكىن بىلەن باشلاش تەس دەپ تا ئېلىپ ئەكېلىمىز، ئىنقەد. شۇنداقمۇ؟ ئىنقەد بولىدۇ. ئىنقەد، ئىنقادا. ۋە ئىختارمۇ شۇنداق. ئەسلى نېمە؟ تەختارۇدىن ئالىمىز يەنە. تەختار، ئىختار. ئىختارا. ۋە ساغلام قېلىپ قالىدۇ. شۈك تۇرىدۇ. قەۋۋەلە ۋە قاۋەلە، تەقەۋۋەلە ۋە تەقاۋەلە، ۋە زەييەنە تەزەييەنە ۋە دېگەن سائەرە ۋە تەسائەرە ۋە ئىسۋەددە ئىبيەددە، ئىسۋەددە ۋە ئىبيەددە. شۇنىڭغا ئوخشاش بۇلارنىڭكى ھەممىسىنىڭكى بۇ ئەجەب بولسىمۇ، بۇنى ھېچقانداق بىر يەرگە ئۆزگەرتمەيمىز. ساق-سالامەت قېلىپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قەۋۋەلەدە، ۋاي، قانىڭكى ئالدى زىبەرتى، ئۇنى ئېلىپ قالىپمۇ بىردى يوق. قەۋۋەلە، قەۋۋەلە. شۇ پېتىم ئۇنى ھېچقانداق بىر ئۆزگەرتىش قىلماي تۈرلەيمىز. ھەممە سىغىسى سەھىھ ئوخشاش شۇ تۈرلەيمىز. شۇنىڭغا ئوخشاشتۇر، يۇقىرىدا بىز دېگەن شۇ پىللارنىڭكى، يەنى سۇلاسى مەزىدلەرنىڭكى، مانا ئاشۇ نېمىلىرى تەسرىپ بىلەن قالغانلىرى. بىز ئايەردە مازى مۇزارىنىڭ گېپىنى قىلىپ قويدۇق. مازى مۇزارىنىڭكى 14، 28، مۇزارىمۇ شۇنداق. بۇنىڭكى ئەمرى ھەممە شۇنداق. ھەممە تۈرلىگەن مۇشۇنداق بولىدۇ، ھېچقانداق ئۆزگىرىش بولمايدۇ. خوش، ئەمدى ئىسىم پائىل نېمە بۇ؟ پېئىل مۇزارى سۇلاسى مەزىدنىڭكى مازى مۇزارى نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى نېمە كەلدى؟ ئىسىم پائىل كەلدى. ۋە ئىسىم پائىل سۇلاسى مۇجەررەدتىن. ئۈچ ھەرپ نېمىدىن؟ پېئىلدىن. ئىسىم پائىل قانداق كېلىدۇ دېسە، ۋە ئىسىم پائىل سۇلاسى مۇجەررەدتىن تېگىشتۈرۈلىدۇ ئۇنىڭكى ئەينى ھەمزىگە. مەسىلەن، سائىنۇنغا ئوخشاش. ئەسلى سائىنۇن دېگىنى سانە ياسۇنۇن چىققاندىن كېيىن بۇنىڭكى ئەسلىسى ساۋىنۇن. ساۋىنۇن بولغاندىن كېيىن ئايەردىكى ۋانىڭكى ئۆزىنى نېمىگە قەلب قىلىمىز؟ يۆتكەيمىز ئۇنى ھەمزىگە. ھەمزىگە يۆتكەپ نېمە دەيمىز؟ سائىنۇن. ساقلىغۇچى. مۇنداقچۇ دەيمىز. بايۇن. ئەسلى بايۇننىڭ ئەسلىسى نېمە؟ بايۇن. بايۇن بولغاندىن كېيىن، يانىڭ ئۆزى ھەرپ زىيادە كەلگەندىن كېيىن، ئۇ يانىڭكى ئۆزىنى ھەمزىگە نېمە قىلىمىز؟ قەلب قىلىمىز، بايۇن بولىدۇ. ئەمدى خوش، شۇنىڭ بىلەن سۇلاسى مۇجەررەتنىكى ئىسىم پائىلنى قانداق چىقارغىنى تۈگىدى. ئوخشاش. بۇنىڭدا پاي مەيلى ۋاي بولسۇن، يا بولسۇن، ھەممىسى مۇشۇنداق چوپ بولىدۇ. ئەمدى مەزىدۇن پىھىدىن. يەنى سۇلاسى مەزىدتىن كەلگەن ئىسىم مەپئۇل قانداق قىلىنىدۇ دېسە، سۇلاسى مەزىدتىن كەلگەن ئىسىم مەپئۇل، ئىسىم پائىل مەپئۇل ئېلان قىلىنىدۇ. ئۇنى ئانداق بىر نەرسە، ئۇنىڭغا مۇزارى ئېلان قىلغاندەك. مانا مەسىلەن، مۇزارىنى قانداق ئېلان قىلغانتۇق؟ مەسىلەن، ئەجابە يۇجىبۇدا. قانداق قىلىتتۇق؟ يۇجىبۇ دەيتتۇق. يۇجىبۇ دېگەندىن كېيىن ئۇ يەردە ھەرپ مۇزارى پەشنى ئەكەلدۇق. پەشنى ئەكەلگەندىن كېيىن يۇجىبۇ بولىدۇ يەنە. يۇجىبۇ بولىدۇ، يۇپ ئىلۋەزگە يۇجىبۇ. يۇجىبۇ بولغاندىن كېيىن ئۇنىڭ زىرنى جىمغا قوياتتۇق، ۋانى يەگە يۆتكىۋاتتۇق، يۇجىبۇ بولىدۇ، مۇشتاق بولىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن ئىسىم پائىلنىڭكى ئۆزىنىمۇ ئاي مۇزارىغا ئوخشاش ئېلان قىلىپ قىلىمىز. ئۇنىڭكى مۇزارى بىز يۇقىرى دېگەندەك مىمنى ئەكېلىمىز. پەش ئوقۇلغان مىمنى ھەرپ مۇزارىنىڭ ئورنىغا، يۇنىڭ ئورنىغا مۇنى ئەكېلىمىز. مۇنى ئەكەلسەك مۇجىبۇن ئەنە. ئاسان. مۇجىبۇن، نېمە؟ ئاشتاقچۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. مەسىلەن، مۇجىبۇن، مۇستەقىمۇن، مۇنقادۇن، مۇختارۇن. مانا شۇ مۇزارىنى قانداق قىلىپ قانداق ئالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاي ئوخشاشچۇ بولىدۇ. ھېچقانداق ئۆزگىرىشچۇ يوق دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىسىم مەپئۇل. سۇلاسى مۇجەررەتتىن، ھازىر ھەم يۇقىرىدا ئىسىم پائىلنىڭكى سۇلاسى مۇجەررەت ھەم مەزىدچۇ تۈگىدى، قانداق ئىسىم پائىل چىقىدىغان، ئىسىم چىقىدىغان. ئەمدى ھازىر نېمە كەلدۇق؟ ئىسىم مەپئۇل قالدۇق سۇلاسى مۇجەررەتتىن. سۇلاسى مۇجەررەتتىن قانداق قىلىپ ئىسىم مەپئۇل كەلدى، ئۇنى ئۇقتۇق. مانا بۇ ئىسىم مەپئۇل سۇلاسى مۇجەررەتنى ئېلان قىلىنىدۇ نەقىل ۋە ھەزىپ بىلەن. مانا مەسۇنۇن، مەبىيۇن دېگەن ئوخشاش. مانا بۇ مەسۇنۇن دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىدا بىز ئوقۇدۇق. ئىسىم مەپئۇلنىڭ ۋەزنىسى نېمىتى؟ مەپئۇلۇنتى. مەپئۇلۇننىڭكى ئۆزىگە مەسئۇلۇن، مەپئۇلۇن كەلمەيدۇ. كەلمىگەندىن كېيىن نېمە ئۈچۈن بۇ مەسئۇل بولۇپ قالىدۇ دېسە، بۇ يەردە ھەم قەلب بار، ھەم نەقىل بار. مەسئۇلۇن ئەسلى نېمە؟ مەسۋۇنۇن. مەسۋۇنۇن بولغاندىن كېيىن، ئايەدىكى پەشنىكى ئۆزىنى، مەسۋۇنۇندىكى سادقا بەردۇق. بەرگەندىكى ئىككى ساكىن جەمئىي كەلدى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى ئۇ؟ بىر ۋانى نېمە قىلىۋاتتۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا نەقىل بىلەن، چۈشۈرۈش بىلەن بولىدىكەن. ئۇ چاغدا ۋانى تاشلىۋاتتۇق. ۋانىكى ئۈستىدىكى پەشنى سادقا بەردۇق. ئىككى ساكىن جەمئىي كەلدى دەپ، ئىككى ۋانىڭ بىرىنى تاشلىۋاتتۇق، لامنىڭ باراۋىرى كەلگەن، ئۇ چاغدا مەسئۇلۇن بولىدۇ. مەبىيۇندىمۇ شۇ. مەبىيۇندىكى ئەسلى نېمە؟ مەبيۇن. مەبيۇن بولغاندىن كېيىن، مەبيۇندا، ھېلىقى يانىكى پەشنىڭ ئۆزىنى باغلىۋەتىپ، ئىككى ساكىن جەمئىي كەلدى ياغا. پەش ئېغىر دەپ، ئۇندىن كېيىن ئۇنى تاشلىۋېتىپ، ئۇنىڭغا ئورنىغا زىلنى بېرىمىز، مەبيۇن بولىدۇ. شۇ بولىدۇ دەيدۇ. مەھزۇپ مەپئۇلۇننىڭ ئەمدى مەسئۇلۇندا، مەبيۇندا، مەبيۇندا چۈشۈپ كەتكەن ئىككىسىنىڭ بىرسى بار. بىرسى چۈشۈپ كەتكەن، قايسى چۈشۈپ كەتتى؟ دېگەندە ئۆلىمالىرىمىز ئوتتۇرىدا ئىختىلاپ بار ئىكەن. شۇ مەسئۇلۇن ۋە مەبيۇندا بولغان چۈشۈپ كەتكەن نەرسە، مەپئۇلۇننىڭكى ۋاسىدۇر ئىمام سىبۋەينىڭ نەزىرىدە. ئىمام سىبۋەينىڭ نەزىرىدە نېمە بولىدىكەن؟ مەبيۇن بولىدىكەن. ئىمام سىبۋەينىڭ نەزىرىدە ۋاۋ. زىمىرنىڭ ۋاسى، مەبيۇندىكى ۋا. مەبيۇندىكى يانىڭ كەلگەن ۋا ئەمەس. ئەمدى پېئىلنىڭ ئەينى بولىدۇ ئىمام ئەبىل ھەسەننىڭ نەزىرىدە. پېئىلنىڭ ئەينى بولىدۇ، مەسىلەن، مەسئۇلۇندا، مەسئۇلۇن دېگەندىكى چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئەيننىڭ باراۋىرىدە كەلگەن، ۋانىڭكى ئالدىدىكى مەسئۇلۇن دېگەن ۋا چۈشۈپ كېتىدىكەن. چۈشۈپ كەتكەن نەرسە ئۇ ئەينكەن. ئىمام ئەبىل ھەسەن ئەخپەشنىڭ نەزىرىدە. ۋە بەنى تەمىمنىڭ نەزىرىدە سابىت قىلدار ئۇلار يانى. يانى نېمە قىلىدۇ؟ چۈشۈرمەيلا باقىرىپ ئوقۇيدۇ. نېمە دەپ؟ ئۇلار مەبيۇن دەپلا ئوقۇيدىكەن. ئەمدى، سۇلاسى مەزىد، مەزىد، مەزىد فىھىدا، مانا، سۇلاسى مەزىدتا. ئىلال قىلىنىدۇ بۇ ئىسىم مەپئۇلنى نەقىل ۋە قەلب بىلەن. ئەگەر ئۇنىڭكى پېئلى ئىلال قىلىنسا. مانا ئۇ سۇلاسى مەزىدتە، مەسىلەن، نېمە كەلدى؟ ئەقۋەمە يۇقىمۇ. شۇنداقمۇ ئەمدى؟ بۇنى كەلگەن ۋاقىتتا ئۆزى ئىسىم مەپئۇلنى كەلسەك نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مۇقۋەمۇن. شۇنداقمۇ ئەمدى؟ مۇجابۇن دەيتتۇق. مۇجابۇن دېگەندىكى بۇنىڭكى مازىسىنى ئىلال قىلدۇق. ئىلال قىلغاندىن كېيىن بۇنىڭكى سۇلاسى مەزىدتىكى ئىسىم مەپئۇلنىمۇ، مۇزارىسىنى ئىلال قىلغاندىن كېيىن بۇنىمۇ ئىلال قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، نېمىسى نېمىتى، مەلۇمىنىڭكى، مەجھۇلنىڭكى ئۆزى مۇجۋەبۇنتى. ئاندىن كېيىن يۇجۋەبۇتى، يۇجابۇتى يەنى. ئۇنى ئاشۇ قەلب بىلەن، نەقىل بىلەن يۇجابۇ قىلىتتۇق. ما ئىسىم مەپئۇلى مۇجۋەبۇن، مۇجابۇن بولغاندىن كېيىن، بۇ ئىسىم مەپئۇلنىڭكى ما، مۇجابۇن، مۇجۋەبۇن بولغاندىن كېيىن، ئۇنىڭكى ئالدىدىكى، ۋانىڭكى ھەرىكىتى جىمى قويىمىز، ئىككى ساكىن جەمئىي كەلدى دەپ، ۋانى ئېلىپ قالغان مۇجابۇن بولىدۇ. بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ۋە ئەگەر پېئىلنى ئېلان قىلمىساق، يۇقىرىدا تۆت پېئىلنى ئېلان قىلىتتۇق. قالغان پېئىلنى نېمە قىلمايتتۇق؟ ئېلانچۇ قىلمايتتۇق. مانا ئالتە دانە پېئىلنى، مەسىلەن، قەۋۋەلە، تەقەۋۋەلە، دېگەندەك. مانا يۇقىرىدا دېگەن، مانا ئاشۇ قەۋۋەلە، يۇقەۋۋەلە، زەييەنە، تەپەئەلە، يۇتەپەئەلە، سارە، يۇسائىرۇ، تەسارە دېگەن. مۇشۇ پېئىلنىڭكى ئۆزىدە مازى مۇزارىدە بىز ئېلان قىلمايتتۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئىسىم مەپئۇلنى نېمە قىلمايمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئېلانچۇ قىلمايمىز. مەسىلەن، مۇتەزەييەنۇن. شۇنداقمۇ ئەمدى؟ مۇتەزەييەنۇن، مۇتەقاۋەلۇن، مۇسائەرۇن، مۇتەسائەرۇن. يەنى ئوخشاش ئېلانچۇ قىلمايمىز يەنى. نېمە ئوخشاش؟ مەسىلەن، مۇجابۇن. ئەسلى نېمە؟ مۇجۋەبۇن. يەنى مۇجۋەبۇن. نېمىنىكى ئۆزىنى مۇزارىنىڭ ئۆزىنى نېمە قىلدۇق؟ يۇجۋىبۇ دەپ ئېلان قىلدۇق. بۇ شۇنىڭغا ئوخشايدۇ. يا يۇجۋەبۇ دەپ. ۋە مۇستەقامۇن. ۋە مۇنقادۇن ۋە مۇختارۇن دېگەنگە ئوخشاش. مانا مۇشۇ تۆت پېئىلنىكى ئۆزىنى ئېلان قىلدۇق مازى مۇزارىدا. بۇنىڭكى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئىسىم مەپئۇلنى ئېلان قىلىمىز. ئەمما بۇنىڭكى مازى مۇزارىسى ئېلان قىلمايدىغان تۆت دانە پېئىل بارتى، ئۇنى نېمە قىلمايمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنىڭكى ئىسىم مەپئۇلنى ئېلانچۇ قىلمايمىز دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.